بسم الله الرحمن الرحيم. لا ما. هذه. شوف شوف شوف، وزارة الثقافة والإرشاد الإسلامي إيران. الله يلعنكم. الله يلعنكم ويلعن يلعن ايران معك. شوف شوف، طيب يا أذناب إيران. هذه وش هذه وش؟ شوف هنا. طهران، وزارة الثقافة. لاحظ الطلاسم، لاحظ الطلاسم شوف هنا. شوف. وزارة الثقافة والإرشاد الإسلامي في إيران، طهران. لاحظ الطلاسم هنا، هذه طلاسمهم طبعا في دفاترهم الخاصة. كلام غير مفهوم طبعا، وأغلب الكتيبات هنا عن طريق إيران، لعنة الله عليهم أذناب المجوس. هذا كان مطارة حقت مويه. هذا بطارية كان معاهم تلفزيون، صح؟ اخذ الطاقه، اخذ الطاقه. لاحظ معي هنا: محياي ومماتي لله، ألقاها السيد حسين بدر الدين الحوثي بتاريخ 26/7/2002، اليمن صعدة، يعني من 2002، لعنة الله عليكم. هذا اللي يقول عنها مفتاح الجنة، ما مفتاح الجنة. الله. إيه. ووعده ووعيده، معرفة حسين بدر الدين أيضا. هذه كلها لازم توثق، تسلم إن شاء الله الجهات المختصة. أيضا الله وجهك يا أبو مقعد. وجهك، احنا ما سوينا شيء، هذا اقل هذه الشنطه.